پیو 3000 عادل تے وچھی گھدی ہے۔ اوکوں سانبھا پالس 3 سال، او تیار تھی ڳئی ہے، اوں پھل ݙتا ہے، او وکا ہے 60000 دا، اوندی آدھل تاں لہہ ڳئی ہے۔ ولا ڳاں تیار تھئی ہے، وت اوں وچھی ڄائی ہے، وچھی تیار تھی ڳئی ہے تے ڳاں وی تیار تھی ڳئی ہے۔ بھیوال کوں سݙیسی، آکھسی، ہک توں نپ گھن، ہک میکوں ݙے چا۔ بھیوال دے نپݨ دے بعد ٹھیک 3 ݙینہاں بعد بابا مر ڳئے۔ پتر لوکاں کوں ݙیکھ کے تے انہاں کوں ݙیکھ کے ڳاں کوں ویچ کے اوندی قل خوانی کیتی کھڑے۔ جو پیو اپݨی زندگی، اپݨی مرضی دی چیز نہیں کھا ݙٹھی تے پتر دے اے کم ہن۔ حالانکہ اعلان وی تھیندا ہے، ایݙی بھولی قوم ہے، اعلان تھیندا ہے، رسم قل خوانی تے آوائے۔ وت وی انہاں کوں سمجھ نی لڳدی۔ پوری زندگی پیو دی کیتی کرتی ہکے گھنٹے اچ لوکاں کوں کھوا ݙیو، اے دین نی آہدا۔ اگر تساں اوندے جیندے ایہا ڳاں ویچ کے کھواوݨ لڳو ہا، او کݙاہیں نہ ویچݨ ݙیوے ہا۔ اڄ او مر ڳئے، تہاݙی خود مختاری ہے۔ اے خود مختاری نہ کیتی کرو۔ تساں پیو توں وݙے کوئی نی وی آ ویندے۔ کوئی عمل ہی کیتا کرو، تہاکوں پیغام تے چنڳے چنڳے ݙینا۔